أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن تەپسىر مۇيەسسەرنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، رەئد سۈرىسى 19-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب. الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرءون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار. جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب. سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئى مۇھەممەد، پەرۋەردىگارىڭ تەرىپىدىن ساڭا نازىل قىلىنغان نەرسىنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىدىغان ئادەم ھەقنى كۆرمەيدىغان دىلىكور ئادەم بىلەن ئوخشاش بولامدۇ؟ ئاللاھنىڭ ئايەتلىرىدىن پەقەت ئەقىل ئىگىلىرىلا پەند-نەسىھەت ئالىدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئەھدىگە، يەنى ئاللاھ تاپشۇرغان ئىشلارغا ۋاپا قىلىدۇ. بەرگەن ۋەدىسىنى بۇزمايدۇ. ئۇلار ئاللاھنىڭ خىش-ئەقرىبالىرىغا سىلە-رەھىم قىلىشتىن ئىبارەت ئەمرىنى بەجا كەلتۈرىدۇ. ئاللاھتىن قورقىدۇ. قاتتىق ھېساب ئېلىنىشتىن قورقىدۇ. پەرۋەردىگارىنىڭ رازىلىقىنى كۆزلەپ، يەتكەن كۈلپەتلەرگە سەۋر قىلغانلار، پەرز نامازنى ئادا قىلغانلار، بىز رىزىق قىلىپ بەرگەن مال-مۈلۈكلىرىدىن ئاللاھ يولىدا يوشۇرۇن ۋە ئاشكارا يوسۇندا سەرپ قىلغانلار ۋە ياخشىلىقى ئارقىلىق يامانلىقنى دەپئى قىلىدىغانلار، يەنى بىلمەستىن يامان ئىش قىلىپ قالسا، ئارقىدىن ياخشى ئىش قىلىدىغانلار، يامانلىق قىلغۇچىلارغا كەڭ قورساق بولۇپ، ياخشى مۇناسىۋەتتە بولىدىغانلار، ئەنە شۇلارنىڭ ئاخىرەتلىكى ياخشى بولىدۇ. ئۇلار مەڭگۈ تۇرىدىغان جەننەتكە كىرىدۇ. ئۇلارنىڭ ئاتىلىرى، خوتۇنلىرى ۋە ئەۋلادىنىڭ ئىچىدىكى ياخشىلارمۇ جەننەتكە كىرىدۇ. پەرىشتىلەر ئۇلارنى مۇبارەكلەش ئۈچۈن جەننەتنىڭ ھەر بىر دەرۋازىسىدىن كىرىدۇ. پەرىشتىلەر ئۇ دۇنيادا سەۋرنى دوست تۇتقىنىڭلار ئۈچۈن سىلەرگە ئامانلىق بولسۇن، ئاخىرەتلىكنىڭ ياخشى بولۇشى نېمىدېگەن ئوبدان دەيدۇ. ئاللاھ بەرگەن ۋەدىسىنى مۇستەھكەملىگەندىن كېيىن بۇزغانلار، ئاللاھنىڭ سىلە-رەھىم قىلىشتىن ئىبارەت ئەمرىنى تۇتمىغانلار، يەر يۈزىدە بۇزغۇنچىلىق قىلغانلار، ئەنە شۇلار لەنەتكە دۇچار بولىدۇ ۋە ئۇلارنىڭ ئاخىرەتلىكى يامان بولىدۇ. ئاللاھ ئۆزىنىڭ ھېكمىتىگە ئاساسەن، خالىغان ئادەمنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ ۋە خالىغان ئادەمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. مۇشرىكلار دۇنيا تىرىكچىلىكىگە خوش بولۇپ كەتتى. دۇنيا تىرىكچىلىكى ئاخىرەتكە قارىغاندا ئازغىنە نەرسىدۇر. كۇپپارلار نېمىشقا ئۇنىڭغا پەرۋەردىگاردىن مۇسانىڭ ۋە ئىسانىڭ مۆجىزىسىدەك بىرەر مۆجىزە كەلمىدى دەيدۇ. ئى مۇھەممەد! ئىش ئاللاھنىڭ ئىلكىدە، مېنىڭ ئىلكىمدە ئەمەس. ئاللاھ ھەقىقەتەن خالىغان ئادەمنى گۇمراھ قىلىدۇ، دېگىن. تەۋبە قىلغانلار، ئىمان ئېيتقانلار بولۇپ، ئۇلارنىڭ دىللىرى ئاللاھنى ياد ئېتىش بىلەن ئارام تاپىدۇ. بىلىڭلاركى، دىللار ئاللاھنى ياد ئېتىش بىلەن ئارام تاپىدۇ. خوش. أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق. هل الذي يعلم أن ما جاءك أيها الرسول من عند الله هو الحق فيؤمن به كالأعمى عن الحق الذي لم يؤمن إنما يتعظ أصحاب العقول السليمة الذين يوفون بعهد الله الذي أمرهم به ولا ينكثون العهد المؤكد الذي عاهدوا الله عليه. هل الذي يعلم أن ما جاءك أيها الرسول. ئايا بىر ئانداق بىر شەخسكى بىلەمدۇ؟ چوقۇم ساڭا كەلگەن نەرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللاھنىڭ ھۇزۇرىدىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساڭا كەلگەن نەرسە ئۇنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىدىغان، ئۇنىڭغا ئىمان كەلتۈرىدىغان مۇنداق كىشى ھەقتىن باش تارتىپ، ھەققىچۇ ئىمان كەلتۈرمەي، مۇشۇ ھەقتىن كور بولغان كورغا ئوخشاش بۇنىڭ ئىكەنلىكىنى بىلەمدۇ؟ چوقۇم نەسىھەت ئالىدۇ، دەرس ئالىدۇ، ساغلام ئەقىل ئىگىلىرىلا. كى ئۇلار بولسا كامىل قىلىدۇ ئۇلار. ئۇلار ئاللاھ ئۇلارنى بۇيرۇغان ئەھدى مىساقنىڭ ئۆزىنى مۇكەممەل قىلىدىغانلار. بۇلار ئاللاھقا ئېنىڭغىچۇ قىلغان ئەھدىسىنىڭ ئۆزىنى، بۇ پۇختا بەرگەن ئەھدى مىساقنىڭ ئۆزىنى بۇزمايدۇ بۇلار. وهم الذين يصلون ما أمرهم الله بوصله كالأرحام والمحتاجين ويراقبون ربهم ويخشون أن يحاسبهم على كل ذنوبهم ولا يغفر لهم منها شيئا. ئۇلار بولسا ئاللاھ ئۇنى ئۇلاشقا بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇلايدۇ. سىلە رەھىمنى، رەھىمنى ئۇلىغانغا ئوخشاش، يەنى ئۆز تۇغقانلار ئارا ئۇزاقلىشىپ كەتكەن، تاشلىشىپ كەتكەن، ياتلىشىپ كەتكەن، بۇلارنى يېقىنلاشتۇرۇپ، ئۈزۈپ كەتكەنلەرنى يېقىن قىلىپ، قىلغانغا ئوخشاش. ھالىدىن خەۋەر ئالغانغا ئوخشاش. ئەرھاملارغا ئوخشاش ۋە رەھىم ئىگىلىرىگە ئوخشاش ۋە شۇ ھاجەتمەنلەرگە ئوخشاش. ئاللاھ بۇنى ئۇلاشقا بۇيرۇغانلار بۇلار. ھەرگىز ئۈزۈشكە ئەمەس. مۇنداق سىلە قىلغانلار بۇلار. ۋە پەرۋەردىگارغا ھەر دائىم شۇ پەرۋەردىگارنىچۇ كۆزىتىپ تۇرغانلار بۇلار. ئۇ پەرۋەردىگارى ئۇلاردىن، ئۇلارنىڭ ھەر گۇناھىغا ھېساب ئېلىشتىن قورقۇپ تۇرغانلار بۇلار. ولا يغفر لهم منها شيئا. ۋە نېمىدىن؟ ئۇ پەرۋەردىگارى ئۇلار ئۈچۈنچۇ ئاش گۇناھسىدىن بىرەر نەرسىنى مەغپىرەت قىلىپ بوپتۇ قىلىۋاتماسلىقتىن قورقۇپ تۇرىدىغانلار بۇلار. وهم الذين صبروا على الأذى وعلى الطاعة وعن المعصية طلبا لرضا ربهم وأدوا الصلاة على أتم وجوهها وأدوا من أموالهم زكاتهم المفروضة والنفقات المستحبة في الخفاء والعلن ويدفعون بالحسنة السيئة فتمحوها. أولئك الموصوفون بهذه الصفات لهم العاقبة المحمودة في الآخرة. ئاش شۇلارنىڭ ئۆزى، ئاش يۇقىرىدىكى سۈپەتلەر مۇتتەسىپ بولغانلاركى، بۇلار ئەزىيەتكە سەبرى قىلغانلار. ئاللاھقا تائەت ئىبادەت قىلىپ، ئاللانىڭ قۇلچىلىقىغا قىلىشچە، ئاللانىڭ قۇلچىلىقىنى قىلىش جەريانىدا، تارتقان ئېغىر كۈنلەرگە، ئېغىر شەرت-شارائىتلارغا سەبرى قىلغانلار. ۋە مەسىيەتتىن ئۆزىنى تۇتۇۋېلىپ، نەپس بىلەن جىھاد قىلىپ، نەپس بىلەن كۈرەش قىلىپ، مەسىيەتتىنچۇ نېمە قىلغانلار؟ ئۆزىنىڭ پەرۋەردىگارىنىڭ رازىلىقىنى تەلەپ قىلىپ، نېمە قىلغانلار؟ مەسىيەتتىن سەبرى قىلغانلار. ۋە پەرزلەرنى، نامازلارنىڭ ئۆزىنى كامىل يوسۇندا ئادا قىلغانلار ۋە پەرز قىلىنغان زاكاتنى، ئۆزلىرىنىڭ ماللىرىدىن پەرز قىلىنغان زاكاتنىڭ ئۆزىنى مۇكەممەل ئادا قىلغانلار ۋە نېمىنى يەنە ئۇنىڭدىن باشقا ئاشكارا ۋە مەخپىي ھالەتتە، ئاشكارا ۋە مەخپىي ھالەتتە، ئۇ ھېلىقى بېكىتىلگەن پەرز ئەمەس، ئەمما نەپەقە، كى مۇستەھەپ بولغان نەپەقەنى بۇنى ئادا قىلغانلار. ئەگەر ئۇنى قىلمىسا ھېساب بەرمەيدۇ. ئەمما بۇ شۇنداق بىر پۇل خەجلەش، ئىقتىسادىي ۋە باشقا ئىلمىي ۋە بۇنىڭ بەدەن قۇرۇلۇشىدىكى كۈچ جەھەت بولسۇن، بۇ نەپەقە دېگەنلەرنىڭ ھەممىسى بۇ نېمىگىلا، پۇل پۈچەككە قارىتىلغان ئەمەس-دە، بۇنىڭ نەپەقىنىڭ تۈرى جىق بولىدۇ. بىر ئادەم بىر ئىشنى قىلالمىسا قىلىش بېرىپتۇ. بىر ئادەمنىڭ بىر نەرسىسى، مەسىلەن، بىلەلمەي قېپتۇ. ئۇقالماي قېلىپتۇ، بۇنى بىلدۈرۈپ قويۇپ، ئۇقتۇرۇپ قويۇپ، بۇمۇ نەپەقە. پۇل پۈچەك بىر نەرسىگە ئېھتىياجى بولغان بولسا، بۇنى قاراپ باقسا شۇنىڭغا لايىق ئىكەن، ئېھتىياجى ئىكەن، ئۇنى بېرىپ قويۇپ، ئۇمۇ نەپەقە. ئەمما بۇ مۇستەھەب، پەرز ئەمەس. قىلسا ئالاھىدە ساۋاب بار. كىم قىلماي قېلىپ قالسا، بۇنىڭغا جازاغا تارتىلغان ئىش ئەمەس. مۇشۇنداق نەپەقىنى ئادا قىلغانلار، مەخپىي ۋە ئاشكارا ھالدا. ۋە ياخشىلىق بىلەن يامانلىققىچۇ، ياخشىلىق بىلەن نېمە قىلغانلار، ئۇنى، يامانلىقنى ياخشىلىق بىلەن مۇداپىئە قىلغانلار. بىر ئادەم يامانلىق قىلغان بولسا، يامانلىق قىلماي، ئۇنىڭ مۇقابىلىدە، قارشىسىدا ياخشىلىق قىلىپ، ئۇنىڭ ھېلىقى ناھايىتى غەزەپلىك بولغان بېسىنى قارىپ، بۇنىڭ بىراز غەزەپ ئوتىنى ئۆچۈرۈشكە ئۇرۇنۇپ، يامانلىق قىلسىمۇ، ئۇ ئادەم ياخشىلىق قىلىش بىلەن، دېمەك، يامانلىقنى ياخشىلىق بىلەن مۇداپىئە قىلغانلار. كى، فتمحوها، ئۆچۈرۈۋەتتى بۇ ياخشىلىق، بۇ يامانلىقنى ئانا ئۇنىڭ كۆڭلىدە، ۋوي، بۇ مۇنداق مەن قىلىپ تۇرسام، يامانلىق قىلىپ تۇرسام، ما ئادەم ئەجەبا ماڭا مۇنداق ياخشىلىق قىلىۋاتىدۇ يا، دەپ، ئۇنىڭ كۆڭلى غەزەپ ئوتى ئۆچىدە، ئۆچۈرۈۋاتىدۇ ياخشىلىق ۋە يامانلىقنى. ئەنە شۇلار، ئاشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان ئەنە شۇلار، شۇلار ئۈچۈنچۇ ئالەم ئاخىرەتتە ماختىلىشقا لايىق بىر نېمە بار، نەتىجە ۋە كېيىنكى غەلىبە بار. تلك العاقبة هي جنات عدن يقيمون فيها لا يزولون عنها ومعهم الصالحون من الآباء والزوجات والذريات من الذكور والإناث وتدخل الملائكة عليهم من كل باب لتهنئتهم بدخول الجنة. ئاشۇ كېيىنكى ئاقىۋەت ۋە كېيىنكى غەلىبە ۋە نەتىجە نېمە ئۇ دېسە، ئۇ جەننەتۇ ئەدن. ئەدن مۇقىم دېمەكچى، مۇقىم بىر جەننەت. مەدەن دەپ قويدى. مەدەن دېگىنى، مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، ئېرىق مالدىن ئىبارەت. ۋە قەغەز ئەمەس، مەدەن. چۈنكى ئۇ ئالتۇن، كۈمۈش دېگەن بىر يەرگە كۆمۈلۈپ قېلىپ قالسا، مۇقىم تۇرىدۇ، ئەمەل ئۇچۇپ قولدىن قولغا مۇنداق ئۆتۈپ قالغان نەرسە ئەمەس. بۇ يەردە بەلكىم يىللاپ، بەلكىم ئەسىرلەپ بىر يەردە تۇرۇپ كېتىدۇ، نەچچە يۈز يىللاپ. مەدەن. بۇ ئەدەنە، ئەدەن دېگەن مۇشۇنىڭ كۆكىنىشتىن، مۇشۇ پىلتۆمۈردىن كەلگەن. يەنى ئەدەن دېگەن دېمەك، بىر يەردىچۇ مۇقىم تۇرىدىغان دېمەكچى ئەمدى بۇ. جەنناتۇ ئەدن دېگەن ئۇ ھېلىقى مۇقىم جەننەت، ئۇلارغا ھېلىقى ۋە مەيلى نەچچە مىڭ يىللار ئۆتۈپ كەتسىمۇ، ئەمدى سىلەرنىڭ ۋاقتىڭلار توشتى، ئەھلى جەننەتلەر بۇ يەردىن چىقىڭلار دېگەن گەپ يوق. ئەگەر ئۇنداق بولۇپ، نەچچە مىڭ يىللار جەننەت ياشاپ، بىرەر كۈنى مۇ يەردىن چىقىڭلار دېسە، ئۇ ھەقىقەتەن ئۇ بىر زۇلۇم بولۇپ قالىدۇ-دە، ئۇ. ئاران بىر كۆنگەن، ئاران ئۇنىڭغا شۇنداق بىر راھەت ئىچىدە چۆمۈپ ياشىغان پەيتتە، ئۇ ناھايىتى ئېغىر كېلىدىغان ئىشنىڭ بىرسى. شۇڭا ئەدەن، جەنناتۇ ئەدنىن دېگەن، يەنى مۇقىم بىر جەننەت. كى مۇقىم بولىدۇ ئۇلار ئۇ جەننەتتە، ئۇنىڭدىن ئەبەدىي زايىل بولمايدۇ، ئۇنىڭدىن چىقمايدۇ. ئاشۇلار بىلەن بىللە، ئۇلارنىڭكى ياخشى، مەسىلەن، نېمىسى، مۆمىن بولغان ئاتا-ئانىلىرى، ئاياللىرى، ئۇنىڭ باشقا ئائىلە بالىۋاقىلىرى، مەيلى قىز ئوغۇللار بولسۇن، بۇلارمۇ شۇلار بىلەن بىللە بولىدۇ. ئۇلار بىلەن ئۇنسۇ، ئۇلپەت ئۆتكۈزۈپ، ھەم نەپەس بولۇپ، پاراڭلىشىپ، مەسىلەن، ئۆزئارا ئۆزىنىڭكى پاراڭنى قىلىشقاچ، مۇنداق بىر ھۇزۇرلۇق ھالدا. ئەگەر بۇلار بولماي قېلىپ قالسا، يەنە ئۇمۇ بىر نېمە بولۇپ قالغاندەك، جانابى ئاللا ئەمدى ئومۇمىي جەھەتتىن بىر مۇكەممەل بولسۇن ئۈچۈن، ھەتتا مۇشۇلارنىڭ بالىۋاقىلىرى، ئاياللىرى، ئۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىلىرى ھەممىسى ئاشۇلار بىلەن بىللە بولىدۇ دەيدۇ. ۋە ھەتتا ئۇلارنىڭ ئۈستىگە ھەر ئىشىكتىن پەرىشتەلەر كىرىدۇ. ئۇلارنىڭكى بۇ جەننەتكە كىرگەنلىكىنىچۇ، نېمە قىلغانلىقىنىڭ جەھەتتىن، تەبرىكلىگەنلىكىنىڭ جەھەتتىن. لتهنئتهم بدخول الجنة. تقول الملائكة لهم سلام عليكم تحية خاصة لكم وسلمتم من كل سوء بسبب صبركم على طاعة الله فنعم عاقبة الدار الجنة. ئۇلار ئۈچۈن پەرىشتىلەر دەيدىكەن، سالام، سىلەرگە ئامانلىق بولسۇن، سىلەرگە سالامەت بولۇڭلار، سىلەرگە سالامەتلىك بولسۇن دەپ، مۇنداق دەيدۇ: تحية خاصة لكم، سىلەرگە ئالاھىدە ئوڭچە سالام بولسۇن سىلەرگە دەپ. چۈنكى وسلمتم من كل سوء، سىلەر بۇ دۇنيادا پۈتۈن يامانلىق، گۇناھ، مەسىيەت، ئوسال ئىشتىن سىلەر سالامەت، پاك-پاكىز، ئاپئاق بولدۇڭلار، سالامەت قالدىڭلار. يامانلىق دېگەن گەپكە يولۇقۇپمۇ قالمىدىڭلار. ئۇنىڭ ئۈچۈن سىلەرگە ئالاھىدە ئوڭچە سالام بولسۇن سىلەرگە. سىلەرنىڭ سەبرى قىلغانلىقىڭلارنىڭ سەۋەبى بىلەن ئاللاھنىڭ تائەت-ئىبادىتى ئۈستىدە. نېمە دېگەن ياخشى ھە بۇ؟ فنعم عاقبة الدار الجنة. بۇ ئاخىرەتتىكى، ئالەم ئاخىرەتتىكى بۇ مۇكاپات ۋە غەلىبە نېمە دېگەن ياخشى؟ يەنى ئۇسىمۇ قايسى؟ الجنة. جەننە مۇ يەردە نېمە؟ پېئىل مەدھ. نېمە دېگەن ياخشى؟ ئاقىبەتۇددار. بۇ دۇنيادىكى نەتىجە ۋە مۇكاپات ئۇسىمۇ قايسى؟ جەننەت. أما الأشقياء فقد وصفوا بضد صفات المؤمنين، فهم الذين لا يوفون بعهد الله بإفراده سبحانه بالعبادة بعد أن أكدوه على أنفسهم، وهم الذين يقطعون ما أمرهم الله بوصله من صلة الأرحام وغيرها، ويفسدون في الأرض بعمل المعاصي. أولئك الموصوفون بهذه الصفات القبيحة لهم الطرد من رحمة الله، ولهم ما يسوءهم من العذاب الشديد في الدار الآخرة. ئەمما بەختسىز، شورپەشانە بۇ خىل، بۇ ئادەملەرگە كەلسەك، ئەھلى كۇپۇرلارغا كەلسەك، بۇلار مۇئمىنلارنىڭ سۈپىتىنىڭ تام تەرسىلەن، يەنى ئۇلارنىڭ سۈپەتلىرىنىڭ زىددىلەن سۈپەتلەندى بۇلار. ئۇلار بولسا قانداق؟ ئاللاھقا بەرگەن ۋەدىسىگە مۇكەممەل ۋاپا قىلمايدۇ. مۇئمىنلارچە بولسا ۋاپا قىلاتتى. ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ئىبادەتكە بىر دەپ ئېتىقاد قوبۇل قىلىش بىلەن ئاللاھقا بولغان ئەھدىسىگە ۋاپا قىلمايدۇ بۇلار. ئۇلار ئۆزلىرىگىچۇ بۇ ئەھدىنى مۇئەككەد قىلىپ، مۇكەممەل، پۇختا بۇ ئەھدى بەرگەندىن كېيىن، بۇلار بۇ ئەھدىسىگىچۇ رىئايە قىلمايدۇ. مۇئمىنلار رىئايە قىلاتتى. دېمەك، بۇلارنىڭ سۈپىتى مۇئمىنلارنىڭ سۈپىتىنىڭ ئەكسىلەن. ئۇلار بولسا ئاللاھ ئۇنى سىلە رەھىمدىن ئىبارەت، ئۇنى ئۇلاشقا يېقىن ئۇرۇق-تۇغقانلار ۋە باشقا ئەھلى مۇئمىنلار، ئۇنىڭدىن باشقىلار. بۇلارنىڭ ئۆزىگە سىلە رەھمى قىلىشتىن ئىبارەت بۇ ۋەسلى بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇلىماي، ئەكسىچە بۇلار ئۈزۈپ قويىدۇ بۇلار. دېمەك، بۇمۇ بۇلارنىڭكى مۇئمىنلارغا بۇيرۇلغان سۈپەتنىڭ تام ئەكسى بۇلار. بۇ ئۇنى قىلىدۇ. بۇلار زېمىندىچۇ ھەر خىل بۇزۇق، ناچار، مەسىيەت ئىشلارنى، گۇناھ ئىشلارنى قىلىش بىلەن زېمىندا پاسات تېرىيدۇ، بۇزۇقچىلىق قىلىدۇ. ئەنە شۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەنلەرنىڭ ئۆزى، ئەنە مۇشۇ قەبىھ، رەسۋا، سەت سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەنلەر، ئۇلار ئۈچۈن ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۇلارنى تېپىپ چىقىرىش بار، قوغلاش بار، ئۇزاق قىلىش بار. ئۇلار ئۈچۈندۇر نېمە بار؟ ئالەم ئاخىرەتتە قاتتىق ئازابتىن ئىبارەت، ئۇلارغا ناھايىتى يامان، ئۇلارغا ناھايىتى قەبىھ، مۇنداق ئىشلار، ناھايىتى ئوسال، مۇنداق بىر جازا ئۇلارنى كۈتۈپ تۇرۇپتۇ. ئۇلار ئۈچۈندۇر بىر نەرسە باركى، يامان بولىدۇ ئۇ نەرسە ئۇلارغا، ياكى ئوسال قىلىدۇ ئۇ نەرسە ئۇلارنى، ئوسال ئەھۋالغا چۈشۈرۈپ قويغان نەرسە بار. نېمىدىنتى ئۇ؟ ما مۇبەييەن مىنەل ئازابى شەدىد، مىن ما يەردە مۇبەييىن. ئۇ نەرسە نېمىدىنتى؟ ئۇلارنى ئوسال ئەھۋالغا چۈشۈرۈپ قويغان نەرسە دېسە، ئالەم ئاخىرەتتىكى قاتتىق ئازابتىن ئىبارەتتى. مۇشۇ نەرسە بار. الله وحده يوسع الرزق لمن يشاء من عباده ويضيق على من يشاء منهم. وفرح الكفار بالسعة في الحياة الدنيا وما هذه الحياة الدنيا بالنسبة للآخرة إلا شيء قليل يتمتع به سرعان ما يزول. ئاللا ئۆز يالغۇزغىنەك، بۇنىڭ ھوقۇقى پەقەت ئاللاغا ئائىت، پەقەت ئاللا قىلالايدۇ. پەقەت بۇ ئاللاغا مەنسۇپ. ئاللا ئۆز يالغۇز پەقەتلا ئۆزى خالىغان بەندىلىرىگە رىزقىنى كەڭ كۇشادە قىلىپ بېرىدۇ. ۋە ئۇ بەندىلەردىن خالىغان ئادەمنى ئۆزىنىڭچۇ رىزقىسىنى قىسىپ، تار قىلىپ قويىدۇ. كاپىرلار مۇشۇ ھاياتى دۇنيادا رىزقىسىنىڭ بىراز كەڭ بولۇپ قېلىشى بىلەن ناھايىتى خۇرسەن بولۇپ، ئايناق يايراپ كېتىدۇ. بۇ ھاياتى دۇنيا بولسا ئاخىرەتكە نىسبەتەن ھېچنېمە ئەمەس، بەك-بەك ئاز بىر نەرسە. ئۇنىڭ بىلەن ناھايىتى بىردەم بىر ھۇزۇرلىنىدىغان ئازغىنە بىر نەرسە بۇ. يەنى تېزلىكىلا مانىكىن زايە بولۇپ كېتىدىغان. مۇشۇنداق بىر ۋاقىتلىق بىر نېمە، ھۇزۇرلىنىش بۇ ھايات دۇنيا. مۇشۇ ئاخىرەتكە نىسبەتەن شيء قليل، تولىمۇ ئاز بىر نەرسە. ويقول الكفار عنادا هلا أنزل على محمد معجزة محسوسة كمعجزة موسى وعيسى. قل لهم إن الله يضل من يشاء من المعاندين عن الهداية ولا تنفعه المعجزات ويهدي إلى دينه الحق من رجع إليه وطلب رضوانه. كاپىرلار بويۇنكەشلىك قىلىپ، تەرسالىق قىلىپ، نېمە دەيدۇ؟ مۇھەممەدكە بىر ئاشكارا مۇسا ئىسانىڭ نېمىسىگە ئوخشاش، مۆجىزىلىرىگە ئوخشاش ئاشكارا، قۇرئاندىن باشقا، مەسىلەن، ئاشكارا بىر مۆجىزە كەلتۈرسە بولماسمىدى؟ نېمىشقا بۇنىڭغا، مۇھەممەدكە ئاشكارا بىر مۆجىزە كەلتۈرۈلمىدى؟ ئاشكارا بىر مۆجىزە چۈشۈرۈلمىدى دەيدۇ. ئۇلار شۇنداق دەپ قويغانكى، چوقۇم ئاللا بۇ خىل تەتۈر، بۇ خىل تەرسا، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىدىنچۇ خالىغان كىشىنىڭ ئۆزىنى ھىدايەتتىن ئۇزاقلاشتۇرىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ۋە ئۇنداق ئادەمگە بۇ مۆجىزە ھەم پايدا قىلمايدۇ. ئاللا ئۆزىنىڭ ھەق دىنىگە ئۆزى قايتقان ئادەمنىڭ ئۆزىنى باشلاپ قويىدۇ. ۋە ئۆزىنىڭ رازىلىقىنى تەلەپ قىلغان ئادەمنىڭ ئۆزىنى باشلاپ قويىدۇ. ويهدي الذين تسكن قلوبهم بتوحيد الله وذكره فتطمئن. ألا بطاعة الله وذكره وثوابه تسكن القلوب وتستأنس. ئاللانىڭ تەۋھىدى بىلەن ئۇنىڭ قەلبى ئامان تاپقان، ئارام تاپقانلار قانداق بولىدۇ؟ ئۇلارنىڭ قەلبى ئارام ۋە ھىدايەت تاپىدۇ. ئۇنىڭ قەلبى ئارام تاپقان كىشىلەر ئاللانىڭ تەۋھىدى بىلەن، ئاللانىڭ بىر ۋە بار دەپ ئېتىقاد قىلىش بىلەن ۋە شۇنىڭ مۇقتىزاسىدا ئىش ھەرىكەت ئېلىپ بېرىش بىلەن ۋە ئاللانىڭ زىكرى بىلەن قانداق بولىدۇ؟ قەلبى ئارام تاپىدۇ ۋە ھۇزۇرلىنىدۇ. دىققەتكى، ئاللاھقا ئىبادەت قىلىش بىلەن، ئاللاھنىڭ زىكرى بىلەن، ئاللاھنىڭ ساۋاب بېرىشى بىلەن قەلب ئارام تاپىدۇ ۋە قەلب ئۇنس ئۇلپەتلىشىدۇ. ئۇ نېمە بىلەنچۇ؟ تائەت، زىكىر بىلەن قەلب تونۇشىدۇ، ئۇنس ئۇلپەت بولىدۇ. ئۇنى قىلمىسا ئىچى سىقىلىپ قالىدىغان، ئۇنى شۇنداق دېگۈسى زىكىر قىلىپ تۇرىدىغان، دائىم ئاللاھنى ياد ئېتىپ تۇرىدىغان، ئاشۇنى كۆنۈپ قالىدۇ. خوش. كمن هو أعمى. أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى. بۇنىڭدا نېمە؟ ئىستىئارە تەبىئىيە بار-دە بۇنىڭدا. چۈنكى مەقسەت ئەما بىلەن ئەل جاھىل ئەل كاپىر. ئاشۇ مەقسەت. ئۇنىڭدىن باشقا سىررە ۋە ئەلانىيە دېدۇق. ئۇنىڭدا تىباق، تىباق بار. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا يەنە الله يبسط الرزق لمن يشاء ويقدر. يبسط ويقدر. ئۇنىڭدىن تىباق بار. ئۇنىڭدىن باشقا يەنىچۇ دېگەندە. خوش، تامام. ئۇنىڭدىن باشقا يەنە، إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. يضل، يضل ويهدي. ئۇنىڭدىمۇ شۇ تىباق بار. چۈنكى ئىككى لەپز ئارىسىدا بىر تاداد بولغاچقا، يضل، يهدي دىن ئىبارەت. خوش، دەرسىمىز بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئىنشائاللا، داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.